كاو حلف تعسا تلاقينا خميكيرنا حد شيوت نجمر ويكعا نمسرت لومي بزعوا حدا كلاتنا ود سب بمخاننا تراي زقات منا كسكاو لمون نبزحات ليتن كترن يساقينا زلو عوير استينا كنزارارب نس دما انتايو تعسا ويكعا نزي ملس نجر لمن تايكونا إلكا دقاس مسآن مالتيو كندئينا با مشت دقسنا دقاسو زاوينا أول ندحري تمليسنا كمزي تزي قبر نيرا كمزي تزخون نيردو ناونا ندحريت كنملس نرأسنا كنوقسا نحضر منالوات زوصرنا يجيغا وسانه يخون زباخنا يعدل ويكفؤ تمكرو اتحلف تاريخ كم سنسلة تأثيرو ندحريت كسحونا كم زخئل كسمعنا يخونيو سلامات كورات بيتسو لوان ميديا كمي كنيكم أبزل لهم سلام فقري كلنا عخون قوون إنات منكم لمي حاد نجر كنت أمامنا له النخل نحنا أيكونن كلاتنا نايت مال سبرات علنا يعوين أسمالتيو أو نورانا ديو أو القوي هوتنا أفقرا وزمدنانا أو سرحنا أو تمرتنا بزحنا قرات جيجا كنقبر غيرنا نيرنا نخون نخلينا جن لومي كنغركم زدل عوي حقي حلف تاريخنا ناي مودعتا معراف هيوتنا ايكونن لومي اوزو فيديو زي كنري نخل كابزي نايت اساسن سلت تلاقينا بخمي سلام كنركبن حدش قص كنقصلن كم النخل حمشته تغوراوي من قدتات ويكعسو قمتتاتينا كنري مالتيو كسكام مودعتا مسايي صنحو نزي كانال زي سبسكرايب لايك شير زي كوركم دمو ناغوركم مبرتتاعكم اي فلينا بيتسونا زخونكم دمو كل جيزة بتونا هانا صريئتو نامسكنا مباركس كابزي نايم فنطرا تعسا مردا انت اينا خنقبر زقبئنا زبلك إدمي نام مفتحيو مخانا تعسا انتاي مالتي مخانو كنرد اسكي تعسا مالت بأمراو مداي نافت زحالة جيزي اناتا مالالسنا كغير زيك النجر جن كنغيرو مفتان مالتي وزيخا لك خمتي او حد عنكل اناتا زاورنا موداتا خمزيول كمزيولو مخان مالتيو حد نجر كنذكر كلنا جن تعسا نوعلو كفو ايكونن سلم انت ايزت تعسا نازلو مخنياتو نسخا نحنا صبق لبي زلنا اتجيكا كم جيكا استردانا حازقن كافتي شعو زنورنايو نلعلي زواسلنا سلازخونا ايو سلازي تعسا كفو سو كم زخونا زي كوناسي زيادة كنشلم ندلي سو سلازخونا مراقاقص اي مالتي كافت تعسا تمهيرنا نقيد ميت نخنسكم زخق لنا اي تعسا بحدوغنو قد اي ايكونن نتساقم كن او تشخينا كنتعرف كلنا اي هيوتنا بناي دحريت مستيات راي انترينايو ندحريت كودقنا امبر نقدميت ندحريت كنقعاز اي نخلنينا مالتي نقدميت ون كنقعاز اي نخلنينا سلازي زوم حمشت سقمتتات كنري خلنا اتقدم اي سقمتي نرئسنا يقرا مواليو بزح غيزي نسات يقرا خنل نخلينا نوعنا كنمص خلنا كن بوتم چكانات فردتي نخون حازي كحاتكم زخل لما اتات مال زنبرت مننتكم اتاغيغا زفصمت قال ودي حز زلوا فلطات حزي زلوا تمكرو نيرو وادو اي نورنن كلاتنا سلازي شعو زنبر عقمي رديت منالوات شعو زنبرنا ناي سمعي صاطي نعانا كفؤ سنه كم نوسد غيرنا ايو شعو زنبر عقمي ازي طراي سلا زنبر ايو حزقن تمهير ايلنا محرت ننفسنا خنقورلا يقبئنا لوعنا كنا حقفا يقبئنا مالتيو اتا خالأي دما كاب تعسا ناب تمرتي مغياريو حلوف تاريخنا كسارا زي كونس ناهيوت كفلة تمرتي مخانو كنرد يقبئنا ازو حتو زي سلم انتاي زي كوينو ناكم زي تمكرو زي انتاي تمهيرا كاوز تمكرو زي انتاي تمهيرا كنولي يقبئنا سلم انتاي زي كوينو سلم انتاي خوم زي كيرا خوخانو كوين بونوري كاموال كاوزو زتقاقخو زي تمكرو وسيدة زي تمهيرا كنول كم زقبئنا كوم إلنا كنغيرو كم زقبئنا حاسس سو أأمينا انت نيرنا تنكل سوات كنلالي تمهيرنا لنا وسانا تقاقينا انت نيرنا دما حزب خمي بسلح خم النوسن تمهيرنا
جيجاتات من قدي مودعتا كم زي يكونوا مقرمتا من قدي كم زخونن كنردع يقبقنا مالتيو اتا سالسي تسقمتي كنريق خلنا دما كغير زيك النجر مقباليو كم زين تزخون نيرو زول حساب نايسيت عن مفنت رأيو نحنتي كاليت اون ندحريت كنملسا عين خلالينا نتزحالف نجر كنك على سخلنا صنعاتنا تراي ازي حيلنا زبخنا نايو مالتيو اكواد اسي كنقبولو اوه اتي نجر زي تفصيم ايو اوه تقودي ايه جن حازي اب ايدي زولو حازي زبهال جيزة تراحيو لومي يا اتاو ايدي زلامبر صباحا تمالن ناتي ايكونن لازي زحالف نجر كنمهارلو صباحون بتسفى خنصبيا كغيريا حدش هيوت حدش منقدي خيدا هيوتي كستاخليه إلنا اينا كنقبل زغبا النمبر مستزقات منا نجر ناتغاچنا ግን حايلنا مورالنا يزدخ منا تسفانا يزصلمتنا اتراعي سقمت دما حدش تاريخ مصحفي مصحف هيوتنا جنا يتودن اتحلف صليم صحف حدا معراف طرحيو لومي حدش قط كنخفت كلنا حدش برعي كنحز نخالينا امرنا بنايت مال حسابات كصمد اينفقدلو بحدش علاماتات نمعريو اب سرحنا اب تمرتنا اب نفطرو ناي سنط طوا سرحنا ديو نسات ام حجاز ديو تصميدنا هيوتنا بحدش عاوتات صبقات زخرتاتن كنمولو خلنا اتي حلف نحاسسه كتفئيو مالتيو تخرتنا افتي علاماتاتنا افتي نحنا كنغورو زغبنا خوخونه يدليه انو لنجر اندحر اتكيرنا خويننا اتي زحالفه زقعسنا نجر كدمسسو يخاليو كهسسو يخاليو كلكم يدلي اتحمشاي سقمت دما سمعيتاتنا موصايو نزق انزازي معفان كمستحابه قسلي كمجل يزغورمو نوصيو حد صبق ميلا كنغركم حد ورقه وسيدنا كل تي زسقينا زطعسنا زحرقنا نجر بزرزر كنصحفه يغبنا حنت خيغدفنا نوصيو دحريو نتي ورقه قديدنا ننددو ازي نامرو ازي نجر زي كاو هيوتي بعلوصي اي زل ملكت يزهو مالتي امرنا اتي استصحافه نجر كم زحالفه كم عصوزانتا سلا زغورا كم زتعاصو ايو امرنا ون زامن مالتيو سلازي سمعيتاتنا كنوكلينا نبكا لومي كنوصو حرقان دينينا نوصو ايو بوشتنا ندحر غوهي طرح خويني كن كغودنا سلازي خيل كولكم يدلي سلازي احواتي فصم زخانه سب يلن ابز مدرزي جيجا زي كبره زي تسانا خاله حدا كايلن حيالا ساعات مالت جيجا زي كور زي كون سخا جيجا تاتم تمهيرم درانم يقع حمدم نقيفهم تنسيهم قعزهم زقصل يمو تمالي تشنفنا كنخون نخلينا لو ممكن حدش معلتيو حدش تسفايو حدش عدليو نرسنا بنايت مال منت عين مزنا نحنا تمالي جيجا كنسرح خلنا اتجيجا تمهيرنا لومي دو انتينا حيالا سوات اينا مالتيو مبار كاوزم زرقنا يوم نتوتات نعنا بزيادة استنكفنا اينا ايو حلف تاريكي نقط صغريو لو من تاخد قوري توسني علخي او كومنت تصحفوا ليكم كلاتنا كنو مهار لينا مالتيو ياو نلما عندي ارستي حلف تاريخنا بخمي اي رسعيكو حلف تاريخكن بخمي كنهسسو نخيل بخمي ناو هيوتنا ناو حدش علامنا ناو حدش من قدنا ناو حدش معرف هيوتنا كنقصل النخيل زبلية استمهار كله اقريو لكم مالتيو بخالي اتحستوكس كامنا راخو جنس السنين عهم سنين كنيات